زنده. مارچ سال 2020 تو روز چهارشنبه هند شما گوش دار گید ریڈیو زرمبشا بلوچستان صورتحال مکمل طور پر یک جنگی صورتحال ہے اور تی جنگ و ہنچے دشمنی آئیں کہ آئی کرا نہ قومی اقدار ہست نہ تاریخی نہ تہذیبی اقدار ہست نہ میان استمانی ہم قاعدہ و قانون پر جنگی صورتحال ٹہے تگم نہ آئین یہ احترام ہست تیوڑے ہچ چیزیں نہ گندے واقعات واقعی ہمیشہ کہ ماں یکوئی سرا گپش جنم بلے واقعات آنی ہم کی شدتیں آئین اتہا روچ پر روچ گیشی آیا نے چونکہ تو مشکے مثالہ دے اور تو یہ گوشک کہ نوکیندر چے کہ پیشہ فوج براہ راست کس سے مردم چس کرتگام اذیت داتگام ٹارچر سے لانی تا شہید کرتا ہوا آنی لاش کس سے دور داتگام من خیال یہ وڑ نہ ہے مرچی ہم اکارا فوج کن گئے اور فوج کے استے یہ مردم پیشہ ہم بوتگم چونا کہ یہ نوکے مردم ہم بلے پیشہ تیگیں علاقہ نسرا یا تیگیں جاگا ہوں فوج ہم اکرین در رسے نبوتا کہ آوانا اے پیما پناہ دا تو کار گت پکنتے اے 2010 چے اشانی کار شروع بوتگم خوزدار یونیورسٹی اسرا بم فوجا وتی دستان دور نہ دا بلکہ ہمیشہ نہیں دستہ دور دا آ دے گا گپے کہ ایشانہ فوجا گاڑیا سوار کر تو آو گیٹ دے ما ایئر کر تو پدا فوجا چس کرتم بلے ساری ایشانی پناہ دایک مشکل ہے ایشا مترا داشت نہ کو نو قدم قدم فوج چوکی ہم اے ہمیں کارا کنن تو پدا ہمیں چوکیاں رواں ہمیں کیمپ پر رواں مراگش دیر گندا من شمارا وحشا گشا 16 مارچ 2020 تا مشکے دمگا پاکستانی لشکر چیری کا شہباز آن نام مردمی جنک کے آوار جتگ گوشہ گمی بھی تک کہ پاکستان لشکر داشتگیں ای چیری کا جنک پمش کا آوار جتگ دا ایشیا پر زور گومتی کارمن دیا سیر بے دینت چ بلوچستان جتائیں ہندو دمگا بلوچ جنے نو جنکانی آوار جنی نوکیں گپ پی نینت چدو پیشم پاکستانی لشکرہ بازیں جنک کو جنین آوار جتگ دا روچ مروچی پاکستان چیریں آزار جہاں بند و بے واہنت چدو پیش ماں امید اس تک کہ پاکستانی لشکرہ وط بلوچانی سر اروش کرتگ او مردم تاوان وار کرتگند گس بونداتگند دوزی کرتگ یا کہ مردم آوار جتگ کو کوشتگند نی بلے لشکرہ یک دگا رپ کے چتگ وطا پوشتا داشتگو وطی جاہا بلوچستان لاتیں بدکار و کلپ میں مردم پیشو کرتگند آیا سکین دے گائیں تو اما پاکستانی لشکر پرمان سرا بلوچانی سرا زورا کی کنگانت یہ لشکری چیریک نہ یو کا رودرت کی بلوچستانہ مردم تاوان دے گانت بلکہ روکپتی بلوچستانہ در پدر بتنی بلوچاں ہم نشانک کنگو کشگانت امی پوش درا منگو بلوچ نیشنل موومنٹ رسانت دری و رویدگی کار گشاد ماسٹر دل مرادنگو گب جتگو آئیے دیما یہ جست ایر کرتگ کہ آیا نی گل پجاورانی گیتر کنگا چونی کردے پیلو کنگا انت آیا نی شوندات چیانت تو یہ گپ کے سماج تہا یا چاگر دے تہا پرشت پروش آتا برات برات دے ما اوشتی یا سنگت سنگت دے ما اوشتی بگن دے منگون تا اتفاق مکنم آ برا سے نہیں کہ برا سے دے ما اوشتی آ سنگت نہیں کہ آ سنگت دے ما اوشتی بلکہ یہ بلوچی سنچ سما یا بلوچ اقدار آ وتی جاگا یہ ہما مردمان کے ایشا انسانی سیم سرا ہم سرگوستگم ایشا نہ انسانی دروشم ہم نہ جم یہ چونے براسے کہ براسے گسا دورکن تو گوہارا دست وط فوج ہمرا یہ چستکن تو کیمپ ابا یہ براسے نہیں یہ سنگتے نہیں ایک دشمن ایشرا اور پنجابی را ہچی فرق نیستیم ما اشرا سماجی یا چاگردی پرشت پروش سرپد نبم بلکہ حقیقت ایشن کے اگر سماج تہا پرشت پروش بہتیم گنا ہچ وجہ نہات کہ یہ ہمیں کی بربریتیں ہمیں کی ظلمیں زورا کی آئی شدت تا کمی میتیم
وہتی روچ پر روچا ای بربریت شدت تا تو اضافہ گندے تو گیشی گندے اسی مطلب ہمیشہ کہ تئی چاگر گونتی تحریک اکنی بندو کم اور ہمیں ہم بستگی پروشک واسطہ پاکستان نے اجتماعی ہما کے سزائے پالیسی آئی تک اضافہ کنگائیں آ گیشترہ چے گیشتر مردمانہ کے یہ پالیسی شکار کن گئے چوش کے تو ایک اپا گیشے نہ گئے کہ دشمن زورا کیا نہیں ہما سان ہے آچا روٹکی بلوچستانہ در کب تک ہو رو کب تی بلوچستانہ سارے یہ راستے یہ حقیقت تھی بلے دشمن ہر گجا بی بی یا دشمن ہے روٹکی بلوچستان بی بی یا رو کب تی بلوچستان بی بی تھی او ادا دگے بدقسمتی یہ بوتا کہ روکپتی بلوچستانہ لاتے ہنچے مردمانی حوصلہ افزائی کنک بوتا کہ آئینی رزلٹ مرچی میں و شمے دیما ہے بلوچستانہ جنگ بلوچستانہ یک انسانی المیہ جودا آتا مردم چس بو گائیں مردم ٹارچر بو گائیں مردمانی گس سوچک بو گائیں حلکہ نی حلک سوچک بو گائیں تو جنگا نی یک حقیقت تے ہمیشہ کہ مردم نقل مکانی کنا مردم ہجرت کنا مردم لڈ بار کنا نو کئی چک در رسے تئی چک سے ورنہ چک سے تعداد دے آ کس نے یورپا شتا آ دگا دری ملکا شتا بلے مردم کو خاندانہ اک در رس سرکسرا نہیں کہ آ اک دور ادھر شت پکن تے اور رو کپتی بلوچستان تئی گیسے تئی سرزمین ظاہر تو اودا روئے پناہ زور کا روئے اور چونا ہم روئے بلے اودا تروے آ اودا تئی سنبھالک تئی جند دستا کہ تا چک کوشش کرتا کنے تو اترا چ دشمنا برک کے دشمن مردم اودا ہوں موجود ہوں اور اودا ہوں آ ملک ہوں تئی نیک نہیں نو اے میں سرا ڈپینڈ کا کہ ماں وتی سنگتارا چاہے روٹکی بلوچستان بی بی یا روکپتی بلوچستان بی بی تھی او دا ما چون رکیت کنا ضرورت یہ گپ پین کہ ما گیشا چے گیش وتی طریقے کارم بدل پی کنم وترا ظاہر مکنم اور اے امیدا ہچ صورت مدارن کہ او دا ما نشتگاں او دا ما محفوظاں یا ما چے دشمن رکیت گم بلوچستان تئی راجی جنز دار کے واسطہ دشمن بازیں ہیلا و حربا کارمرز کن گئے غالباً 2017 ما پارٹی طرفا اشرا اجتماعی سزائے نام داد کہ براہ راست اگر فوج دس گو جوہدکار نرسی گڑائی خاندانہ آئی سیاد و رشتہ دارانہ کہ آنی سر جبر بکن آئین اذیت بدے آئین ٹارچر بکن آئین گسام پہ سوچ یہ مرچی کے یہ وڑے واقعہ بو گئے نہ صرف ایو کا مشکیہ نا کہ زال بلچ بوت گم راگیا ہمیں اوڑ بوتا رکشانا ہمیں اوڑ بوتا جاوا زال بول چسکنک بوت گا دشتا زال بول چسکنک بوت گا کیچا زال بول چسکنک بوت گا یک کے تو بگندے اچھا کسے براہ راست یک ایکٹیوسٹ بوتا جوہدکاری بوتا ہمدردی بوتا دوہمی ضرور آ یک نہ یک جوہدکاری کیا دیں رشتہ دار ہیں یہ ہما اجتماعی سزائے تسلسل کس نے ہمارا فوج بلوچ خلاف کارمرز کرنے گئے ایشانہ تو چرکی گوشے یا ڈیتھ اسکواڈ گوشے ای قیام آیا یہ چاگرد ثابت مردم یہ بلوچ ہم نہ یہ قاتل ہاں خونیاں دوزاں اسمگلر ہاں یہ ہم ہی کماش مردم ہم ایشانہ فوج منظم کرتا ایشانہ فوج تربیت دم ایشانہ فوج پناہ دم ایشانہ فوج ٹارگیٹ دم یہ بگندے دنیا آدگے جہدانی تھا ہم اے وڑیں کستیں کار یا اے وڑیں مردم کارگرک بوت گم اور بعض جگہ کیسے نیشنل پارٹی کیسے ایشانی سرو کیا کم بعض جگہ دیگا پارٹی کیسے ایشانی سرو کیا کنا بنگلہ دیش الشمس و البدر تاریخ بحرم ادا ہم ہمیں وڑے کیسے کوشش بو گئے دیم ترا بگن دے کیسے ایشی تا شدت بے تے بلے ادا ما یہ گپا گوش نہ کنا کہ فوج پشتا شتا ایشانا دیما اورت گے نہ ما یہ گوشن کہ فوج دیما ہتا ایشانا مزید دیما اورت زی بگن دے فوجا کیسے ایشانا اور پناہ دات نہ کرتا مرچی کیسے قدم قدم آئی چوکیاں ایشانا کیسے زیادہ پناہ دات کرت کان اور ایشانا زیادہ کارگر تکان ایشانی ارزش ایشانی اہمیت صرف ہمیشہ کہ ایشانا فوج بلوچے خلافہ کار بگیتیم
اور ایشانی دیگه ارزش فوج کر رہا نیس باندہ ایشانا باز جگہ بوتا ایشانا یکی دومی خلافہ استعمال کرتا کسی ضرورت نبوتا آرہ جنائن تگے بازار ود جتگے بلے کستی ایشانا شانی ریکروٹمنٹ جاری ہیں نو کے مردم ہم زور گائیں اور ہرچی کے تئی تحریک ہے اما طاقتیں قوتیں اگیش بھی فوج ارچی کے زیادہ نادرس بھی ایک کوشش بھی کیا ہمیں وڑیں پیرلل کیسن دہشت گرد ڈیتھ اسکواڈ گروپ کیسن تشکیل بدن تو آیا نا کیسن کار بھی گیتیں بی این ایم یک انقلابی پارٹی ہے بی این ایم جوہدے مسلسل منوکن بچار یک غلامی قومی تنا وعدے ہچ صورتا اور رکت نکان تانکے آ وتی قومی آزادی منزلہ سر مبیتیم ہاں یک انقلابی پارٹی ہے وتی ورکرے نقصانا وتی قوم نقصانا کما چے کم کرد کنتے ہمیں واسطہ روٹی کی بلوچستانا بی اے نما وتی سنگتانی باسکانی دوزواہانی رکھے نگے واسطہ وتی حکمت عملی بدل کرتگام اور پمشکاں بگندے شمائے چیزیں مشاہدہ کرتا کہ ساریا کستے ہما نقصان ہے ریشو بوتا آئی تھا کمی حتا بلے قوم ہے یا سنگتانی حتمی رکھگ ای قومی تحریک تھا بعض مشکل ہیں کہ پرچہ تائی دشمن ہنچیں کہ آ یک سیاسی ورکری یا یک ہیومن رائٹ ایکٹیویسٹی یا یک مسلح جہدکاری تھا فرق وتی جاگا بلکہ اما عام آبادی سویلین آبادی آئی دنیا ہے قانون کستے آئی سرا جبر کن گئے آئی سرا ظلم کن گئے کستے اجازت نہ دن بلے پاکستان ہمایوں کنتے یہ پارٹی سرا پارٹی سنگتانی سرا ڈپینڈ کن کہ آ ہر گجا کے بند ہما جاگ ہے صورتحال مطابقہ ہما جاگ ہے دشمن موجودگی مطابقہ ہما جاگ ہا دشمن ہمیں چانو گرے آئی ڈیتھ اسکواڈ ہیں آئی کیستے کارکنوں کے مخلوق ہیں یا آئی دلارا آیا کے وطرا چتور رکھے تو وطی پارٹی مشن دے مبرد کم